السلام عليكم حبابي، صحابي، mes amis، عدياني، كاع اللي تهضروا، كاع اللي تشوفوا فينا. كيما راكم تشوفوا هذا الواد، هنا رانا في واد غريس، مدينة غارس. هذا الواد صاير لحق به المنطقة الحضاري، ورانا كيما كاع ما راك تشوفوا سكاني، ها الشعب على باطيمات، ها هما كيما راكم تشوفوا، ها هو الواد هنايا. الواد راه يشكل خطر على جميع سكان لمدينة غاريس، وهذا الواد déjà عنده projet تاعه و normalement راهم خادمينه، بصح ما خشوش projet. كيما راكم تشوفوا هاي الدايه تاع كاع الماء. هذا الواد قبيلة كان هنا متوشي قنطرة. هذا كيما راكم تشوفوا فيها كان متوشي قنطرة هنا مع déjà هذه القنطرة راني فوقها، راني في ال risque، خاطر هذه كاش نهار غادي يديها، وراه يشكل ذا الواد خطر على مدينة غاريس. هذا رسالة موجهة إلى المسؤول الأول لولاية معسكر، والي ولاية معسكر، من مواطن عادي بمدينة غاريس. هذا الواد راه يشكل خطر. سيد الوالي، أرجو منك سيدي المحترم أن تأخذ بشكوانا، لأن هذا الواد قد أخذ منه أناس مبالغ ضخمة، مبالغ لا يتخيلها العقل، بمجرد حفر هذا الواد وتوسيعه، لكن هذا الواد يشكل خطر سيد الوالي على السكان. ولا هذا الواد هنا راه يشكل خطر، وراني فوقها، وهنا الماء راه معاه، الماء راه مع القنطرة، هنا الماء راه مع القنطرة.